حجسي نحاده سب لعلي بجنزب تراي بترى جنزب سي نحاده سب سي لعلي شحن حمشة ميتين كوبا تحخي لي بلاكا تشعات شي حساب سي ده رايندو كل كريتر جبرندو وجاكونا عركي تقلال يخون زي كده انت جيرات امودات انت لاتكا امصرافهم بصح مونيكا امصرافهم ولا هابو ده تو سراق ده هم يلي يشرفا كامبر انتي توعي كبا كايلكا خاب سراق تصبي እዚኦም ሕዋትና ኣብ ሽግሮም ከይኣቕሎም ንራኣየና ብሓደ ስገዘለና ሞኒካ እዚኣ ኦሬዲ ኣነ መሊእያ ስገዘለኹ እዚኣ አንተ ሳኻ ክስምብር ኩሉ ብኩልኹም ክሰስዋ ሳኻ ኣለኹ ጥራይ ትብል ላ ኣብዚ ናይ ክስታይ ጌርና እንዲና ዘለና ኣብዚ ናይ የናስ መሊእና ኣለና እኳ መን የናስ ኣዳዚ ኮኮናት مش ناي كس خفيف لالو زبر ايوه عشاباخا انت با تزاربكاس لبام تمسلني نيركا نعيني صورتس كتحسد بالاملاخ يرئي ايو ماستاكو وردلكا ايو هاي زبا دقال بلا دقال مقال مجمرتا صوب غير كسريد تي تكيركير اللغي صح باها تيلا انت زغر من حنت سفر مغيركا انتايو اني እቲ ህዝብስ ማዕረኽ እንዴና እዩ ኣብ ሕማቕ ነገር ወዲቑ ዝገርመካ ገንዘቡ ዘዋፅእ ካላኸ ዘይከለ ሓንቲ ነገር ሃላ ሓንቲ ክነግረካ ደኺምና ኣለና እንታይ ኣሎ መሲልካ ሞኒካ ጎራዕን እቲ ናይ ብዙሓት ገንዘብ እንድሕር በሊዕኻ እዚ ህዝቢ ትሪኦ ኣለኻ ዶ ዝበዝሐ ኣይዛረብኒ ብዛዕባ ሓዳር ነይሩ ተድኸውን ብዛዕባ ገለ ነይሩ ተድኸውን ክንደይ ሰብ ምርኣኻ ሎሚ ክንደይ ሰብ ምደይበ ብዙሕ ሰብ ደይቡ ሓሳቡ ምሃበ ኣብዚ ከምዚ ኣይዛረቡን እዮም እንታይ መሲልካ እስኻ 20 ተውፂኻ 50 ተውፂኻ ክላብ ዓለም ፍለጡ በቃ ደ 50 ይውፂ ኣብዚ ሃሾ ኣይኣቱን እየ ተረዲካሎ በይንኻ 3000 ተትብጊን እስኻ በይንኻ ውልቃዊ ኣነ ደድወዘልካ ግን ስጋብ ሕጊ ዲኻ ስጋብ ቤተሰብ ዲኻ ስጋብ ገለ ዲኻ መበፅሓኻ በይንኻ ናይ ብዙሓት ስለ ዝኾነ 10 ስለ ዝሓገዝካ ግን ራዮም መን ኣሎ ዲ ብጀካ ኣነ ሚኪን ድሕዞም ደሎ ገዛ ድኸፍት ደሎ ኣሎ ዲ ገዛ ካልእ ድኸፍት ብዛዕባ ዳባት ኣሎ ዲ يلا الحوات تردي كالو سقنا نبل بك اخيلوا تا غنزب اخيلوا نحنا جي نقصقصهم سلازلنا ما عطاو نسحب نبلهم سلازلنا عقلهم طيبوهم ناي بونا تمصو ناي دينا تمصو ناي دقنا تمصو اب ليبيا خمس غير تبلدو غلمله تبلو سيلكا تقندو غلمله كلها فشلاتهم كلها حج انت اخبلك از حزب زي نمسلو ايزاربنيو ኣይዛረብኒ ንመሰሉ ዝበሃል ኣይዛረብኒ ለካሎም ናይ ሓዳር ነይራ ተትኾን ክንደይ ደቂ ኣንስትዮ ማእተዋ ክንደይ ደቂ ተባዕትዮ ማእተው ግን ንመሰሎም ኣይዛረቡን እዮም ኣብ ከምዚ ኣይዛረቡን እዮም ሶ ባይዘወይ ሓሳብ ተለኩም ገለ ሰባት ክሰምዕ እሞ ኣነ ፅባሕ ኣለኒ ንሞኒካስ እንታይ እያ ሞኒካሲ ካብ ሰብሲ ፍርቂ ሰብ ዝኣኸለ ሰብሲ ነብሳ ክተመሓድር ዘይከዓለት ስራሕ ገዲፋ ኣብ ገዛ ውዒላና ካብ ሰብ ትፅበ ሰብሲ ንሞኒካ ክፈርሑ ላነ እቲ ገሪምን ዘሎሲ ሞኒካ ክሰርቀኩም ሞኒካ ተዛሪባ ዘይትኽእል ሓንቲ በሰሮ ኣነ ዝገርመና ዳሓርካ ኣብ ሓማሴን ትዕባእ ኣንተ ሓማሴን ከምዚ ኸማኺ ደጋል ሰብ የብላን እዚኣ ሓማሴን ዓድና እዚ تزجر مكان تعدنا تحب على الألف على القفيف دخونت وزلكش شلل بلا تعورجد عن قعقع مجمرتات يا ولا باورجد خيدي بنا باورجد خيدنا نحن اما السندي تحسناك مصرفي زياس ابتي عدخا مصرفه تقبرك بعل زيا على القفيف الف خاب اما حرو تدقلاري خانا لخا ناي قدم درجلت دقيلهم زغدفون عديتاتم داسوا دسرح زنبرا كابن يا كازيا كابن تگدفت يا مونيكا ولا تناي كستاي ستامنوا ليا اب ناي تግራይ رايو معرخ اندينا حزب تግራይ صللوا اب وشط ناي امحرقا كما يلاو اسمعك قوي تدمكا كم سرعه تسمعوا تخلالا وصاريخ معرخ ما يا وصا قالو تدم انا بخوميه خان يا قول زلقسي ترف لكم زي نسازيا خلالا بلك همسا بخت حسبوا يا بكم ገንዘብካ ዘዋጻኻዮ ዴት ዛረብ ትኾንካ ገንዘብካ ዘዋጻኻዮ ኣበይ ኣትዩ ኣበይ ከይዱ ክትብል ዴት ትኾንካ ጠቕላላ ሰብ ኣይኮንካ ንስኻ ካብ ሰብ ወላ ሰብ ኣይልካ
تسكيم كيات خيد الله خات ناي كساي تناي سبعونات كسر قديفك بجامعة راه قدام زلك أنا قريب من زولس ما عارف عندي أنا يتحسبنا بكم زم وداقو تملي ساقا بقى تجنزب زي بس ما ندارا أنا يوم بعدين ندارا أنا اسم ملي ساقا أنزات فترة لما تنفذي كما أبدا بعد دلوسي بقى ده هنقدر فدا ندفع سلام ولد جانو سلام تاي دم صدازي عندي قطن داي با اتخاذين لعنة انا عباسا ولد جانو قدف به دم صهاد انت كتين ده عندي هذا دحاني سلام دخاخه تقبل كيادو تراي مقدمة يرئيتو نيرا نقفتا رسنا نقفتا عينتيا ودا عند فيديو خفتنا نزارا ينور ولد جانو حاول ناكل على نابزو خنا نغير كيتو كام سوري انا حنت حاسا زلتني كمناتي مالتي كمناي هافتوم ابزي ناي مونيكا زربا زمصو ناتكا نام مونيكا زوسدو كم مونيكا نابخا زوسدو زي مقبال كوين سمعني سلامنتاي تلكاني هذا سب ناتكا نام مونيكا خير زبصح تخويني فيديو خفيتو امونيكا زربلو كاب ناتكا لكعهم اوبوزيت مالتي سو ابزي قص اري تفلت قالي انا بالغال جرادش دي ول غيرو ولا ناي قال دي ولعو نحنا سبع عين باس يحوات صباح نقو مونيكا تخون ودي جاكان تخون ننبعلاتهم كعرقوا خلو جن نعنا مسئمين يتعرقونا نيم يحوات انا مش مونيكا ده تعرق كيبلي انا نجذب لك هذا لهم نو انت على مسيرك نو مونيكا سبعي باسن مونيكا تقبر هذا لاسي نن تسقملن انا كم لالك دلي مسحاد حوي اب ليبيا عند حرب بديله خينا نت ابا اب ليبيا خمس غير كابلالو اب ليبيا خمس غير تولد لا بعلياتهم تصدل حجون حاو معدي كومنت هبني دي كومنت خا او مصنح ناتكا وندي كومنت خسركو ساكت على كامش حسوا بالكا قدم حجون وجغانو تتحجوا فيديو كلها كتت الى 3000 حق لما 4000 مستاكبو ورنياتات الى جيد شو ما يخفياتنيا حجي ذا سبزيا زتعرق مخنيات يلن بقى مزيا سعرن تسعرن ابز ماس ميداي ولا حد يلن انا دما ناي زخونه حساب يقبل دا امبر بعلي زماميو كب علي زبقس اب غزاي كتسخلو نينا يرستي خرم نينا علامه الى زمص ناي زخونه يكون كل زقبلو مالتي تزارب دحن سوري يا سوري تخكل الله هاني نسخر مونيكان بعلهم تفالتو سو انا نادي ناتكا خباي بلين امناي مونيكا كيدخا انا نادي خباي بلين انا ناتي حسب تتردي خايو ناتكا حماك زارب يبلين نات حماك زارب يبلين حماك زارب ناي مونيكا تخويني فيديو خنزي اغيري مونيكا خنزيا ورجغانو خنزي الى داخ زارب لنبر ناي افغانستان دي ولا ناي هذا فيديو غير متيو فيديو ايره ادراشو دي انا امنر وي باي ذا واي امنر وي ولا لا يتبل سمع عمو ولا لا يتبل السخا زي تبل نخاب ولا لا تبل نسات راح يكون كان ود حبي السخا زي تبل فيديو خفيتي يا مسانيحه انت سبيت دي خاص سباي وي مش ما كون زلو السخا سباي اخر كان لك لكم فالت اليوم فالت اليوم لا يفلطن ما جمر غزي يسمع لكم ما جمر انت دام دحن كنا لا تقاري من زولك كلا خلا لا يديبر له نحن بزعبا غنزب تسرق زلو سمع ورجغانو ناي نفسي ترح تفلط انا ناي مان تفوز يكون خون ايدلني كبر حاو نعاخاي تزاربكو خان انا كم رئيتو ناتي حساب يزاريبي ولا مقداي ورجغان تزاريبي نقيفتان بزعبا خلاشي نمصيو نقيفتان رئيس نقيفتان كمزي انا تماهرنا منكسنا كمزي مهرنا الى تزاراريبنا تو نعاخا ترح يكون زاربك هذا لهو سور زعو انت تقاقي سور ترح زبلك مو بزعبا زي غنزب تسريقو زولس انتاي تبل انتاي لك حتى انتاي لك خستاي زارب لك هذا زي غنزب تسريقو زولو انا انا اكل يلهم انا واما كل دي لهذا امنتاي ترجم له امو انا كسر غير اخو غير اخو اي تحزن لي سوري اما مونيكا انا عيب براتي دي امتيات بروح معاتي بودي زي تخوني انا عها بروح معاتي انت قبلك عندي راه شفنا قبل لا شفنا كونيلي متي سلامته كونيلي متي دعن او صنيح قالوا هلو او صنيح رايو او صنيح حجب له هلو ابو صنيح ما راحين ابو صنيح انت ايدي غير كاي سمعكم انت وجهكان النسان كعرقيم مني لك خعرا قلل كمزي قلل سبع غيركا غديكم بز اورجاهم تخدوا حاوتي اقل حتى يكونت كمزي عينت حبت خلوني كلني بينك فترن حيش املاخ حتى يبلن كمزي عينت نعاي كل ايرتراو تخوني كل حوي كل حتى كل حوي
اسخاتكم جيم بتر اسخم تراخل تخدو بقى حط خو نو اسا زياده قشات حلمو انا خا كيدك اسكب لك الخو نورمال يفرسو مولو ليت تواصو تحلمو انا خا قلل غيرو دو بزني اشتي قلع بزي ابا غيرا كيا ها اب ليبيا دو خمس غيرو حودي كومنت سديد لي مونيكاس مستير حاوير كدقسي انكو عسي انس كمباين غو صرو يكونكو انكو عصرو يكونكو انكو عصرو ماي كماين غو يكونكو تهدي كلو هجي ازي ايتاتنا قبركس ولا انت يكو شري لوميم وجهان نسخ حويخا انا قلم حوخ يكونكن السخي سعرني بزقبرك غيركي يامنني سعرني جيم بايزو وين تاخذ لك كده لخ ودي كيخي تماس ميدا الي الكي بزعبا قالك قبري اما تاقبري الي بلا خماس ميدا عباي سبيت يخي مهناتو دحانا ايتو تصعدو ازي بلق انتا يمزولو ميك اب دي تبال ميك اب غيرم نشري قال عقال 10 6 زي تقنጨጨት مسلكي ميك اب اليو عباي سبيت يخي كرد اكمنتي عدميخي يداناغرك كله ميك اب مونيكا عدميخي يداناغرك كله ميك اب وزاليو ميك اب سديو ميك اب حساويو ميك اب زي مثل خايز هبكا ميك اب عباي كل خاني اشتي دم مسلكا باكل مسمصاهم بدي تليفون كو تداناغرانا خوي حتى تاي ما داغير الكدا انتي دا انتو يستلالخ واسبيتي كاله انتي يا خمسلكي قلينا نبل ميك اب لخباطيو ميك اب حساوي يحسيو ميك اب زي مثل خايز هبكا ميك اب يدونكايو تتنقل بلك لنا فلتر ولا كله مالتيو زي مثل خاي هبكاي تنقبلي ميك اب ينزين دولا فلتر يكون ميك اب ما عتب زي لفطو ثلاثه غيزه تحصيبك كخيدكل ثلاثه غيزه تحصيبك كخيدكل ميك اب او مع اترغفك بزبانك سو زي احوات قال زلكم نشتي حصروا انا كخيدك عسو خري خدها يا مرحينا حجتاي مسيلك تصبوت نجر تزاربك سلام ابز غزانا مصيا نختحجز دلوم مخانكا بلبي زمسغناكا صبو حسابي احنا خبغون خالنا خمناتكا فانس مالتي رديكاني مراحينا بزعباني حدا اي قد سناني بزعباتنا يدابات تبهلا خن دابات خيدالو ازرو زي مرغصيناي رديكاني السلام كا تحجز يبلا زبل سب يلني دابات تواصن دابات السلام كاني اواصيت حزبي حجزانا يلك تزربات زربك صفف تزربع اجي خان بز حزمز زربا بزح مزربا يدلني مرغصينا رغوصي تازبل كيخ اخوينا يا خاني نايدابات ابدابات سلام كا تواصينا حجزات يازبل كيا صففتيا اجخا ابغزخا امتيها خا يعقنا نغبر بقى زياده يا قرني لي فيها احنا كنت صغير ولا نشتري ابتي انا تقيمنا من نقيم ما يكون انا ابزمصينا نحجزها نحرمصيا نحجزها حجزوا انتينا كلنا نحن تدق اي مالنا مسحنتي هابتنا عين صورت لا عين تصقم غير خلا انتي دق اي مالنا ولا حنتي السخاب بتنقل ايكونتن مونيكا بتنقل صويعه تمر سلام بتنقل ايكونتن تخيدلا سلام كم يقرا حقوس يا سلام تردي قالو اغريتا حتيتاتك السوم ግን ولا انت وي معلتي ጎጆ دي ولا ጎጆ تبهال እቲ ኣገመድ ናባሃ ሰቅሉ ዋጥራም ደሉ ደልም ደሉ ስጋብ ሕጂ ማለት تردي قالو እንታይ ኢልዋ ስእሊ ክጠቅዑ ከም ትገብር ኣስቅጥቢላት ያወላግና ይተዛረበት እንታይ ላ ትዛረብ ማለት ስእልናትካ ኣይጠቃዓኻን ሕጂ ወይን ብዙሕ ኣጀንዳ ያምሰርሑ ደለዉ ስለምንታይ እንታይ ታይልካ ፍሉጥ ንምንታይ ወላ ድምፃ እኳ ናይ ምንታይ ስእላ حمام نفسه صاحبهم دلك دفون ገንዘብ ህዝቢ በሪሕ لا ካብ ቅድሚ ሕጂ ተማሂራ ያ ቅድሚ ሕጂ እንታይ ኢሎማ መስሊካ مش ናይ ዲቁ ነራ ዝኸደታ ቪድዮ ኣሪኦኩም ቲ ቪድዮ ከስምዕ ዳ እምበር ስእላት ኣይጠቅዑን እያ ንናይ ሰላም ከምዚ ገይረ ክጥቅዖ ማን ሕሙም እየ እንታይ ኢሎማ ሽዑ ኣነ ኪን ኣብ ካልእ ገዛ ኸይደ ሰዲደላ ክልተ ግዜ ምስ ሰደድኩ እንታይ ኢልዋ ትወዲ ወጆጋን ፈሊጥክ የለ ክዶ ኢልዋ ወይ ኢላቶ ወጆጋን ፈሊጥክ ፅቡቅ ጌርክ ይገለ ኢልዋ እታ ሓንቲ ኳል ገይዑ እቲ ከምዚ ገይሩ ስእሊ ክትጠቅዐ ኣነ ሽዑዓት እየ سلام حبتنا إليها أنا شاول دقلة سلام حبتنا مجمرتا جنزب أخيلكي عين خي محرز كوردلكي صلوت كن قبلكي نعم كلاي أنا سألخي تقعون أنا فيديو نجيكو سلا زهر من نبركو نعون مفشال سلا زغنا إتا فيديو تتكي ملا نعاخي كونه إلى سألخي كتقعكي أبزي أيكلني سألخي تقعون تا فيديو كن تتكي ملا سو بزي أيوم حجينا أخي أنا سألي تقعهم بزيات حركي تسمعك تخينا يقريتا أنا كده ما تحزي يقريتا قال زي بالكوي سأل خزل دي تقعوي نيجيكي نيرو تعلامة قال لي من أنا ون بدي لك تخينا يقرا بلا لي كي ترد عن قليلاتني تطالع
طعمتيا جين كونيلن بعال مونيكا صويعن 700 وسيدلكي كمزي جيس اتا صبوت نجر زغبركوا كدونوا حسيبهم كونيلن من كتقوم لا حسيبهم ولا ون حجي ندغم لنا 30 شح كبوا يكون نصويعهم مونيكا كتقملا يا حسيبا مهنياتو مونيكا تصويعتا 30 شح تيلا انا خبزاربدي كال خبزاربديو بخمزيا تصويعتا تا كلها جن ميتا باي ذا واي سلام عبتنا ندغمل كلنا ابت حاجز دلخلو بعل خي دول لي بقنعنا مصي كنحجزكينا عقمنا زفقدو اتم سانا زلو حواتنا حيزنا خنحجزكي ابقولنا خلنا نعيد ما بزتكم بزخونه يخون تقيم كله يتلخي بزرباي مونيكا نمهرام مونيكا خمزي تخفلكي مونيكا خمزي تبكي بشطاره خمز قربتكي تزاريب كايلك تقيمك تهلي خدمه سوري سلام حبتنا محرته وردلكي سلام حبتي نعاخي يغريتا قبلكي دحر يبلني مغنياتو عين صورتي خدلخي انا مساخي كتافنن مساخي كماغوت كل غيزه يدبلكي اي كلني انا كلت عين كلت اجر زونن نعاخي ماني حماق صحفلك دلو ماني حماق ماني صبوق يرد سرحلك دلو بعيني خص قاب زير اخيو انا نعاخي اي حزلكني سلام حبتنا محرته وردلكي اب زخونه غيزه مصيخي وجغان حاجزن بلنك حجزكي انا جين تقيامي كونكون نخالق سب نمونيكا جين سقا مودات له حامت وجما وزيما دما قرب السانات كتر سلازبله دحان كرينا ولا ناب سدرا قصنا بحق خنا محلال فينا ناتكا صقم يبلون 10 غيزه نحاده تقادلاي نحاده ابدفع دلو كتصرفت حدر دلغا نديغا ابسمرات هلا وطيتو نتسنه كلام صاينا كترياخا بتليفون اخين هدوللكا وطيتنا نتسنه كلام صاينا تتصبح باي ذا سلام حبتنا I love you so much sorry نعاخي اندحر كي ترداني نعاخي زقيم اندحر تزاريبه نعاخي زوغي نغرات تتزاريبه باي يغريتا مغنياتو مساخي انا كباس ايدلني مساخي بفصم تامر كباس ايكلني مسكرتا عيني زلوو مسمولو طعنا زلوو مسكساي زلوو كزارب جن خيلي كباس خيلي مساخي جن ابزاسي انكلا زلخي ابزات تشنقلا ساعات زلخي انا ጭንቀት كخونه كيدلني انا ጭንቀት كخونه كيدلني مصيخي كحولن حجزني ابزخونه ساعات بلني كلتا غيزه دي ثلاثه غيزه دي اربعه غيزه ابغون خوني تشاو انا صبو حساب بحقي ساون كردا الله لنا مرحينا ابو تيوم تاي تاغبر طفاكاي كونني بدخونه صبو نايزيم حواتنا بدابات زلو خاني يز غنزب ود غنزب ترغم تبهل يقولنك نغركا ردي كان اتحان تتكبر سلام وصلفو موصاطرا اجي خمان زي حزب دا رخص حزب خوينو بر دليا تقبرهم انت ابو زل حساب تصرفهم حساب قال خمسنا بلت صبت سبابو زكاه 3 13 حنقله تهزمنا وندعب جاخي لك خبايت حسكا مالتي قلنا نصقامينا خينا بدخون هذا حن سلام حفتي كاني ان شاء الله تحكيما مسيا نمسكر تبقع برا ان شاء الله نمني له ابز غزها خان تخيل كود جغانا عركي تمصانا صقم زبهر يله يا ابزخونه ساعات لنا يكلنا تدويلا بعلنا كنا كنمصا تمصيا حق زنتيلا كفوتي مع صنعا يا طوالي حراي ودي جوانا حويك حزلكا بوتا في حوي حراي بروخ يا صقم يقولن كلاتكم ابزيا درغاش دي بزخونه توسو خجمر سغ زخونه وجغانا عركي ثانك يو نزدل ذهب كان تاغوالكا خم غيرلا لهم ذكرك يالا خطاغوان جنت مالتي تمصات كازنا بلا تا سبايا هيا حاجز نبي امريكا نبت سديد كام مثلا حاجه دي ولا بعد هو اثيوبيا سديد بانكنا تاع ان شاء الله بطعمي هلا حونا انكع صبو غبركا بقنعنا سلا حقسكيا ولا يناس عبه بزي قدس كابتا تمال زنبرتا ناي غزا سينه زبلتا كن كبت دقس غيركم معهم بطعمي نمسكن لا ولا بعد خيو تكالكا العود دي بعلها زمصخا وجغنا عركبين فلتنا لكنا بعلها خمن حجز غير كان انا كوسي ولا اجنده حجي له ورد يبلني نسب ورد يبلني نتا اجنده قدي في معسب كلنا تاغيرنا ريخا يا خصا نو جنت حزب انتي مسلكا ولا بقرنت حقيسكايو ولا بقنعنا خيكا بزح واقع خطخفل هو بزخونه تنكي وجغنا عركي سخا عرفسك يا اخلكا اوريدي اي ملو ما عاد عرف ثانك يو بزخونه افار عركي اولي لا صقم لبهال يبلون سدانا فيديو نغير ايكون ناي بحقي
تريد كام على دي ما بحق نفر والي بروخ مشيت تشاو بعد باي مرحبا تشاو اسكا عندي عدل كنوم تزاربي حتى عادي خد لا فافي دي في انت معاك يمكن عدل يا فنان عدل يا بالكن تطوي نانسى معاكي خلاص بقى انت ورفع حساب دولو سبيل انت زاد الله هرين كاها يعرف انا وين داخلي هذا لو بس خشنا جزء خشنا جزء خشنا دي هذا لا بعد هذا انت زماري نذا انا بخيدو حبيبي قوم حبيبي قوم نايس حمام قايد وداني اكو حبيبي هون حمام ناودي وداني هو يبخرنا لا يبكر شو يا تسألي أتر عند أتوم سبات فولو باك بلوكم يا بحكي أبزاد لكم حجي فولو حجي تاخستاي بخن جزاتا كمبيوتر حجي عامها ناقبر كاتاله منا صباح تمرتي فتنا عندي دلنا حوات ناي منكينا كلها عامها ختت صباح فتنا يزلني ناي منكينا قال مله نتا منكينا خجزان نتا كمبيوتر كعريان كلها كتت حجي لما انا بخستاي مصي زلو بقلصي مصي زلو اذا بخمزي الكات مصا ايتخونا لما انا بقلصي مصي زل حجي كلها كتت حجي يعرف ود جوغان هره نابيك عرف قلب اسددو وزربا يسمع مسو عليكم سي دقس وانت ملكتك كان يدقس تزارب مسو عليكم دقس يعرف بعدل ثانك يو ما لو صومالو زنبلوك دلو افي وحجي ثانك يو ازيا غزا حجي كوغدفو مينا بعد ثانك يو سيم او حجي نتا منكينا تخون قرب حاجز نتا كمبيوتر باوا منكينا هايله نتا كمبيوتر وي نيش تشديد حدا وي بزي اغير كذا هم غير كمبيوتر كتغزا في انت تقبر لخي يردي يا هذا غنيا تسبات قبلك غوزنا له انا نغرك هذا غنيا اشغرت دنوبر في بخمس سياسي لابتوب تغزا سمعن لا يا كم زي انا خي زي اخ جلاته انت انا حاجه ندبر قدفه من دو مخوت كنت بالي لا اغري ولا انت دامودا انا اغري كلنا اخ لا فليت كان تاي اغري قيم دو صاصه لخيوا يلا يا حوات حبو ولول ثانك يو صبوا عدل بالله ولا انا اللي نفتنا اوكي صبوا اذا حزبكو خم سوالك يصط يد بالرايه وهيدا انت سمعك الله كله بزي كوتا حيتبل زي لك حنت كم زبا قدامي زغبر كاي هاي تغرو تي شغورتها او كله بعكار سكوفا بالكاي قاسيل كام ترو انت اسا حجي سينجل مهان كحتفلس اماس ميدا مصحاس كوتا حتبل ميدي تغبرو ود 30 شومتن عام تخون دا معز دا حدار كتغبري همو ابز مصيخاس شغورت تمتر اتخمي عن الصديقه تسا عدت أديو سيم ناي كله ثانك يو سيم ثانك يو دو صحاي تكالكا سيم تراي حبا غور زا كمبيوتر كتغزع لهم مري الله سمع عندنا نغرك ابز مصي حبا كوتا حيتبل ادنجيس كان حجسي كل عمد غيركا شحاني بس شحن ثاني شحن حوالي ثاني بلكا انت خوين شحن دا اب شحن دي حصبح خسرح اب دستي دي كونني ابز نمبر ثاني بز تاشمو ساطاولا ثاني نابز غزا يصقع بي تم عونا اهلك سيم اهلك ثانك يو كل خبات اختت 400 تسمع ويل كاسي ناي دابا تاجها تبلو ويلكم ابغنا خلنا يحشي جيب كابا تصاط سامي دام كل جزء مستددي سمع عندنا نغرك انت يسرح على عسكرينا انت يو انت يزرعوا زود انت كريكا تاشمو تزور دلو هذا تاون كذا تصوبني ندم بولاري انا تمغبها تي شغورتي ايه ناي انت شغورتي قالت تسرح هذا لها تصفات كنري تصفات كم يالو
أبزار دلها خجل نشتي يخبلك كن ذكاء وين نشتي كلف كبلك فوتو برازر كفوتو دحنا جالا ايتي خاصات الرو ايتي ليو كفتا بلا راجها شو صفات قالت له دلها هو كفتا بلا ناو غز كبل لي نابت دسي نابت بي كل بلو ناو غز كبلو أنا حاطر كده أوكي اي دونغ باتا على لي ولا عطاتها على لي عطاتها دونك تبلني عطاتها عند الأسا يا اواخر حتى عبلا تايت على لي شغورتن قال مدين تمن من يدعب يد له اوكي ابلا ناو أنا حابب تعال له فيديو كاميرا غيروا له حنسب ناب غز كاي تبلو نينو غز كبلو يجي ريلا كيد ريا؟ نينو غز كان انت تتحصب كاي بالقال نابت شغورتو سناقه كده فناندو وقول ويا له نوا نبتا تصبحي باسان القدر نو تتصبحي تاسلسي اتا قد تتصبحي تاسلسي طيب انت تقول عادي غارينا ندو اتا صعدا شغورت دا دي بصحخايو جينا سيل كاي تقرد دو ارينا تاسلسي اجاز حول هاي تفرح تعمريت كل تدستات قد قاطع دي هانتا مريت ددس اتارينا ندو تقول عادي خدا طيب بدي كومي درجه حبيت شكرت دي بربر سريحه ارينا دي في قول عادي خا تاسلسي رينا با نشتي تاودي شبدي تزال غرزه ولا اللي غازي امشو غرزه اللي نشتي ارينا هذا قول عادي خا ده انت خاطري له سلسله ده خاطري له دحنا رينا انا دحنا رينا نشتي قول عادي خاص رينا قال له اخص انتي دين بس ما هذا من اخوي سلسله هذا وي اخص سيلك بعلي يري له كل كوري انت ياتي وقل كيتسكي قتل ترى بس سغا قاطو يدو ودله سغا هم غبروني نا غلمታት عنصب ساردين قاطو تقادا بكاتو نترفدر اتوب سلسله وي ارحق قبله قربا اتافتندو اتاتخوني زقل عدفر سمعني انت وين غفر حمزه اب كدي داوت مرات كابزن دكنش نسخه عايش حنت قلعه قال نسيت حجي انتم سبت حنت قلعه رايوه حنت قلعه السدده ترايوه دلخ دي سريحه قدب كيت اسيا دلخ دي سريحه ودي جاكن حوي مقبي رايا نقدم بلي لا سديدات ليس انت ياخذ دلخ دي سريحه خيليا دلخ دي هذا سريحه خيليا رايوه دلخ سريحه رايوه انت يا سريحه هذا خيليا دلخ دي هذا سريحه هذا خيليا سكان بالقلوه خميد امثل قلوه يلاتني زياده دلخ خي كذا لخ حبتي ليا دلخ زياد دلخ ترى تكون تخل دلخ ترى زياد دلخ ولا حد تكون هاي تخلنا زياد رايوا السقا يدر هذا نمبر دلخ انت شو سمعني زغولو لا زي كله خانو عجي تاشم ديكورس انت مو انا هنا زياد هي انا تي حجي سلسله سريحه سقا قبر لا بعد بقى تي باستا هجمت لا مات دلخ حارقنا هدي حريت قدام أنا قيد بقربتا لابتوب قريب على كلتا 100 يورو تريفون على بس أنا سيم تسدد كلتا 100 تريفون حتى أسجز دليله كله خالص أبيع غتريها نزاناتك يهيدا دروب قابل وسياتني زيادة أنت متورد على تأخو فيلا أنت هذا المشكلة يا أخو فيلا أنت دي شغلتي وحيد كالو شغلتي وحيد كالو ولا ما يبزي خالو كي تقولوا خلو اتي كوميدر خا فريو هذا هو مين يود انت دلي خامو ما عسقال كوينه هاي زاربا انجارا خلك هاديو اور دخونه غزي هذا وا انجارا دارشو خاوانا ነገር በቃ አዝናይ 4 ሰው ገለበት ያተው እሞ ከይት ካንጽ هذا ዋ እንጀራ ተሆነ ፓስታ ከሰር ሄድ ለካ ነው ስጋ ስለት ብነበርካ ኦኬ ፓስታ የሰር ነው አረፋ ዳት ፓስታ አሬ ከጸኝ ري باستا ده تخريل دي بس باستا كفلت ايه وايد بسل انت اذا تقبر على هو 36 ده قال يا انت تقبر على حساب حج حدار زي تقبر حج قال تمصح لي نسخه صبر له ناي وحكي اسكن ورت لومات من خمس علكا ابز نوي عمد غيركا 36 عمد غيركا حدار زي قبر كاسي او كتح بعلها زي حدار كاسي تقبر
36 ወደ 45 ኮንካ انت هتقبر زربع 45 بلكا حدارك هذا يتقبر ناي شغورتي ناي كوميدير خونكا تريفكا لقمات ادمين حجوخا مو قالو خيد مرابزي ادمين حجكا تخيد ابز غزا كت يعدقو تادمين يعدقو تادمين لقمات وي سخاتم صالي تخون ود 36 كنكا دخابي خمصال كاني كابي انت هتقبر ود زربع عاتيخا مولو معلت خد زاربنا وعالكس حدار زي بلكا تروف دحر دقيم تا خينا الزغا تروف دحر دقيم تاتا يا تصلمي تزي تاتا يا بعد شباب ادلو 36 عامت كي سود جاكا نسخه تنصخلي كحلم غدفو لا هنغدفو يكونان اي غدفو لا 36 عامت جيروسي كوتح انا عارفه عندي جريم يزبلني ناي قله سبات جريم يزبلني هر الاملاك سرايا ور الاملاك اي ترف دحر دقيم انتايتي ولا سخات الماتلا تاي مالتاي بعلخا حجم صالي بعلخا اكيد عنك دليل كاينا انتاي دام خنغبركا نمن داخن بكا مو نمن دام خن بكاينا مو حجي نمن دام خن بكاينا خنم صال كاينا دعان انتاي دام خنغبركا خلا عانت بسب دايتازي نم صال كاينا ولا بكا نم صال كاينا نمصال كاينا مرحبا كم يليخا صبغ الله زعل عندي شكر يا ودي كما يزعل عندي صبغ تقرو خديسو صبق تقرو خديسو كوين ازي عارك خلك ديو بعد علني لكن نيركي يا راسي صبر نو بيزوي يرا ناي رأس خوني برناي من دخون وي انت بالاله يلم الله يلم جاكيت غير عبر خد يدلا حنت نعيب الكون السوق قمتكي تاي دبر وي سازي قمت نو አንቺ ነዋህ ነው አሸንፈኝና ቁመኔን አሳይሃለሁ ኦኬ ተስዒርካኒ ቁመና ከሪእካ ትብላላ ጃኬት እንዲ ከመገርኪ ጃኬት ገርክዳ ለምንድን ነው በረድ ቀዝቃዛ ነው እጂ አዎ ብርድ ኦኬ ብርድ ነው ኦኬ ኢንግላንድ ነው ያ ዩኬ ኦኬ وشاتي Let's go حوات let's go نا حنت تقعدنا حنت كلها غاسعر حنت مالتي قدامتي صبق اقري كوت عندنا كوت انا بسباب دور هونو Oh my gosh thank you so much ديم ግን ማርያም ባቆንጀ ግን አንተ ወይ አነ ወተخلي አነ ክንደ ሽኩር ይኽግን ዕድል ኳይ ተንጽባ አዳቢ ክርከባ አንቲ ምጪ ነው ነጆ ነው ሆላንድ ምጪ ነው አንቲ ያ ምጪ ነጆ ዋይ ምጪ ይጎ ባል ነው መርዓወኪ መርዓ ኦኬ መርዓ ትግራዊት አንቺ ኤርትራዊት ነው ያ ኤርትራዊ ካብ ክልተ ተወሊዳ ማለት ትግራዊት ነው ኤርትራዊት ኦኬ እንታይ ዳ ትግርኛ ዘይታ አታ let's go እግሪ በእግሪ እግሪ በእግሪ ኩት ጽቦት ያ ጽቦት ንሽ ያውላያ ሲደን ካክ ምስምስን ካድብላ ሲደን
راي وند قبرا خمزي قبرا كمسمس يندبلاخا زي كور بدحانيتي جوغرا قال ملا حق زاي دقع يا قن صبوت يا كلنا سمعنا زين تقرينها سبيتي يا قدف ليتس جو كلها خطت يعني اتا ملو ما عاد مسهم وعلي يلا با حنتي اي سما امارኛ አውራ ጅግናኑ ጅንኑ ወይ እንታይ ጀንኑ ይጅንኑ يقول ودي جوغانو بلي ودي جوغانو اوكي ودي جوغانو اوكي يا اسمعني اوكي በስንት ሺህ መሰለ በ2000 ካስገቡህ እኔ ቁመኔ እንዳለ አሳያቸዋለሁ ጃኬቱን ፈትሼ ምናምን እሺ يلا كلتا شح اندهر بطيحهم تبلالا نخيد كاب كلتا شح العلدلا انا قمنا كريكم يتبلالا كتت كلها كتت ابزي 300 500 وعلكم شو ما انت 100 شح وعلكم يلا ليتس جو كلها كتت ሁላችሁም ዳውስክሪ ነው ጋይስ قمنا هنري انا على صبوت يا تمثل كي تهدمي نا تهدمي كي تهدمي دونت ران اوكي ጋይስ ሁላችሁም ዳውስክሪ امري اوكي ليتس جو جايز ስለምን ይከፈት ነው የምታወራው ዱዝ نخيد let's go أتا دام تما وي أتا نخيد كل تشح የት ዳውኖ ጊፍተሮች አለው መጽዮ ማጅቂ አይትፍሪ አለው ምንም ችግር የለም በባለፈው እኮ ሲሰጡ ነበረ ኩላ ናሃን ከመጽዮም ሌትስ ጎ ጋይስ ሸርክ ገብር ዚ ክል ዝናተይ ሌትስ ጎ كتت كلها كتت أتا نخيد نسي كتت سب دمر علي 300 سبات له نعناي دعن ندقم سقاب كل تشع دلا نعناي لعليو فاني إذا سديد كايا زي هستايزيان نعناي دعن كومتسي نعناي تري كاب كل تشع العري سعرت يا أنا كمان كريه لا let's go guys كلها حجز أبزم سايو علم ملو معتسي ችግር የለው ማስነቅለዋለሁ ብቻ እናንተ ታብ ስክሪን አድርጉ يلا تاب غورو تاب غبر دبل نو جايز دبل نو إذا كندا دلخن بقرب حجزا تريبل نو جايز دلخن حجزا أديو لكو كعني أنا يدكي جينا ماي جوش يس سيما بيكو يدخل الثاني يس سو ديفيد ثانك يو تاب غور كلها تاب غور سو كم ماي يا جيران دينا بعد سعم ولا سعم دينا تكبر ولا ريخه تشيلاله تاب غور ناس سعم كذا خمي غير كام سقال ده خمي غير ناس سعرن ناس سعم كذا ሁላችሁም ታብ ስክሪን ጋይስ let's go كلهم ناس سعم كذا خمي غير كا سمعي صوت هايزي نزخونه ايت سعمي كم غير نادا مخنو وادا دركن وا let's go guys حقزو ناس سعم كذا مخمي غير كانوا وادا درينا ትቀጣለህ نخيد ትቀጣታለህ وا بجاهم كي توصعنا انا توصع زي ولد صقم يلن نقيد بجهاتكم شاول انا حقس شاول ده هبيك تمصن راسها نعري اكله شاول ليتس جو سيم تراي بسيم حقزو شاول شاول ده هبيك سدد شاول ده تتحش كان حقزو حوات كي توصعني وا وريدني وا تقطع يدي فلت تصايتهم من اسقش ماري let's go تقاطع فلتني انا نخيد كي تطفئوني ጋይስ ሁላችሁም ታብ ስክሪን let's go حقزو تندكني الشبك አግዙ ያለ ነው እርግጠኛ ነኝ حقز كلها كتت
يزني كتت وي كتت كت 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 سناچاب كلها خاصة سناچاب كلها اقرب أنا اللي بدي ميدان ديرون ديروناتشو እንዲህ ያሉት ለምንድን ነው ድሮ ለምንድን ነው ጌም ነው ያ ጋይዝ ሁላችሁም ታፕ ስክሪን كلها كتت كلها كت አይኔ ኩትኩት አላለም ሰውዬው። ኧረ በስመ አብ ትለያለህ ወላሂ። ለስጎ ሕዋት ኣብ መወጣእታ ተጠንቀው ከይተቕፅዑኒ ተጠንቀው ንዓኺ ክቐፅዓ ኣነ ምቕፃዕ ተፃዊት ኣይፈልጥኒ ነበር ነስጎ ንዕናይ ንኸይድ ሕዋት ገፀይ ከዓ ተበላሽወኒ ንኸይድ ተቐፂዐ ኣይፈልጥኒ ኣነ ዋዕ ወሪድኒ ዘይፈትኹም ንኸይድ ክትቅፅዓ ተጠንቀቕ ለስጎ ሕዋት ዕጉጉ ክበሉ ኩላኻት ምንድን ነው ኩትኩት? በመድኃኒዓለም ንገሩኝ። ደርሆ ነው ደርሆ እነሱ ደሮ ናቸው ማለት እኮ ነው። ያ ኩሎም ደርሆ ወላ እስኺ ደርሆ ምንድን ነው ገባው ምንድን ነው ወላ እስኺ ደርሆ አንቺ ደርሆ ነው እኔም ደሮ ኧረ እኔ ደሮ አይደለም ያ ደሮኝ እስኺ ቆንጆ ደርሆ ነው ቆንጆ ደርሆ ማሓስ ደርሆ ንኸይድ ተጠንቀ ኩልኻ ተጠንቀ ኩልኻ ክተት ኩልኻ ክተት ናይ መወጣታ ኧረ አፈርኩ መድኃኒዓለም አንተ እንደዚህ አትበል። ኧረ በዚህ እንዴ አታወጣ ሓግዝ ስለላ ተቐጥዒ ነይ ተቐጥዒ ባዕልኺ ኢልክኒ ምሽ ባዕልኺ ውፅዮም ተቐጥዒ ተቀበል ያመን ተቐጥዒ ኦኬ ምንድን ነው አሁን የሚቀጣልክ? ነነሳ ባዕልኺ ትበልክኒ ኣነ ጃኬተይ ኣውፅሲ ሓፍ ክብል የልክኒ ምሽ ጃኬት ከውፅዮ ሓፈሊ ከዛ አሳያለሁ ኖ ዶ እኮ ላይክ ጠጠው በሊ ከምዚ ኢልክ ጠጠው ኩሉ ጠጠው በሊ ኦኬ እዚ ጃኬት ነብልዮ ቁሪ ሃሩሪ ደላ ውፅዮ ነብሊ ሃሩሪ ጃኬት እሺ ተረጋጋ። ልትሞት ነው እንዴ? ለምንድን ነው ልረጋጋ? ኩትኩት በለው ነው። ኧረ ኩትኩትን አትለው። ተንሲ እቆማለሁ። ያ ኣብቲ ዓራት ደይባለ ኣብቲ ዓራት ኣብቲ ኩርሲ ደይባለ ላ ኣበያ ደላ ጠጠው ኢላ ኮፍ ኢላ ደላ ነይ ጠጠው በል ና እሺ በቃ ቆይ አንዴ ጠብቀኝ። Let's go guys. Let's go. Let's go. ኦኬ ቆይ እንደዚህ ነው የምትፈልገው? ሙሉ ኪዲ ነው ገጽከባ ሙሉ አደሎ
اوكي ሙሉእ የለን እኮ አሃ ተረጋጋ እንጂ አንቺ ተረጋጊ የለሁ ምንድን ነው ቆሞ እኮ እሺ በልኩ እኮ አንቺ ጫጫቃ ነው ጫጫቃ አንቺ ወረኛ ነው ኧረ ወረኛ እንሻላለኝም ኧረ እኔ ወረኛ አይደለሁም በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሰለስተ ሚት እንስሳን በላው ሰላም ነሽ ወይ ጤና ድምፅሽ ጠፋ ምነው ሀገርስ አየኸኝ ኮፈለ ከይተቕድሕና በጃ ኮፈሊ በቃ ንድሕሪት ኣይጠወይ ግደፍና በጃ ንዕ ኮፈሊ ናይ ድሕሪት ያበልናክን ንዕ ኮፈሊ በቃ ኮፈሊ ከይተቕድሕና ኮፈሊ በቃ ፅብቕቲ ኣንቲ ቆንጆ ነው ማርያሜ ቆንጆ ነው ያ ቆንጆ ነው ኣንሕና ሲ ደወሊ ናይልናኪ እንታ ክትገብሪ ኢኹም ዓኮር ከተርእና ክትጥወይ መን ኢልኪ ኣነ ከምዚ ተጠወይለክ ድ ደወል እኳ ኢለኪ እንታይ ኣለዋ ደንበሪ ዛ አሜሪካ ነው እያለኝ ያለው نغيد أمريكا دي لتو أي كمي أنا ما تقرأي ما شاء الله لبين كده لم دالو دم عندك Let's go guys يقولاتشو نخيد عاوز سناشنف مالس نو سناشنف من عندما نرجو تاك اللاتشو انت ناصر ولا انتاي ما بتحطش انه ندي بيتشان نقطع اوكي ما كبيد قطعات كبيد نو يموق الله اي لايك እንደዚህ ለነገሩ Let's go guys let's go جايزه خيدا يلو عند بجاك سيم يلندي سيم ترى يدلو 407 تقبلو تندقني استحقاق ترى مراب قن وجهان قن خلنا تبلاني تاي كتصاوت استحقاق ترى وسيم ترى يدلو نخيد با